Somali waan salaama ya meel kasto oo dunida joogtaanba anoo waxaan ahay umda talbalad magaalada Sayla leeyda anba waxaan ahay chief local authority waxaan rabaa inaan ka hadlo qadiyada Sayla oo bariyahan oo dhan laga hadlay horta Sayla waa magaalada Soomaaliyeed ku taala gobol Soomaaliya kamida waxaan masuul ka ah dawladda Soomaaliya madaxweyne Xasan Sheekh iyo prime minister Hamza ayaa masuul ka ah haddii la bixinayo iyo haddii kontraga sameynayso amba haddii cid lagala hadlayo dawladda Soomaaliya ayaa ka mas'uula oo sharciyan uga mas'uula wixii kale ee ka hadlaye waxa ka sheegay waa iska hadlay edeb darow taasi kale yiraahdo anaga ka mas'uul yahay waxa yiraahdo waa edeb darow bay u muuqataa dulana lahayn inaad sheegato amba mas'uuliyad aanad dunidu ogeyn waxaan dunidu ku ogeyn inaad sheegato tir anaga ka mas'uul anaga waxa saxii kan saxii maleed سيح أدبحو سيحدو أم بكالا هذا الأدكالا هذا الشدال كالي مليهي برلمان كالصومالي لان بقولو با مبالات كوني يرادان وحن كهال لينا إن سيلع ودن وإذا بدرون وحاو جيني وح كلمة وإذا بدرون دولد دي متلي يعني إن دولدنا هاي بان برلمان كهال ليو سيلع بو وح كورانا يا أياد كورانا يسا أدو ما دولد باطاي حبا كورانا كرت سيلع إذ الله إذ وحكاخو سيا سيلع عدقا ما جبتو سيلع وادور صومالي دورد صومالي أنا كمسؤول تاسو واتاسو تكالي إتوبيا أما دولد إتوبيا أي عربتا إني سيلع كسو دوش هورتا إتوبيا أفري لحين كده قالب إنه سو قادي إنه أفر سنة دول دولد وحبوي كقادي ويدا صومالي وأفر سنة واحد دولد هاي مبركا إنه سو دوش أفري لحين وحكو حيدي مركي تضبية تضباتك في صومالي كدو شي إلا عدم النبا إلا الناس ريد يدو جوكتا أي إتوبيا عالم كتاكتعد أو تريها اللي سوقار انترناشنال بريج بين نقطة الصومالية إن لقل إن شرعي جيبا قبطي وعليري وإن كسو بحدا الصومالي وحيوك بالا قصو صاري وروشكا يكوبا إيه وحي أسوق قربدي دالك اللي لا يبن ولا قصو صاري إتوبيا مركا لإتوبيا كل نقطة لو بقول إيه كنتم كن أو أسكري أو هبيسان أو ما أو بحية اللوجيست كده ده مريكم كبحين أيوب كده ayaa galay haddana Soomaaliya Muqdisho waa kuwii galay iyagoo wali shabaab baan la dagaalamaynaa oo khatar buu ku yahay geeska Afrika wixii ku dhacay waa ogeydeen Ethiopia afar iyo lixdan kun oo askari baa kaga dhintay inta dhaawaca warkeeda badaa khasaaraha gaaray warkeeda badaa waxay ka soo baxeen iyagoo habqana ayay ka baxeen xoog bay kaga baxeen iyagoo leh waxba baalaha iga yaacay oo kaba ogeysata ayay Ethiopia ka baxday marka maanta Ethiopia marka aad leedahay Soomaaliya kusoo duuleysa إثيوبيا صومالي بقى كاميرا وقرومة إسكوتة وهريرة إسكوتة صومالي بقى كاميرا ولي بقى ود أوجو بدانا دقارها أوجو بدانا مركا مدق إثيوبيا كاميرا بي إثيوبيا كدو ليسا سواش واتاس سواش وردان كان إثيوبيا صومالي بقى كاميرا سيد الصومالي كدو ليسا نيكا برايم نستركا كو إيقا واني صومالي وسيرة دي بيكو جرانا عيدا مدي جرانا ردي بيين سي مركا دول ان يي دول كودي سي لوغو دوليا سومالي هورتو وينو عقلو شقيا وحنا وا اورال سوسايتي وسومالي و خوران سو ود و دد كررمي وا لا يري ساسا لا يري ساسوري يري تان كان او يري وها ويان اورايس با هايستا وا دايفيرشن و دويا اورايس كا هايستو دويايو مرايد جرين و خري ويا وحان قبسان ان سيلع ام با جبوتي ام با اليتريا وحاس او شيغيا برواق او شيغيا dad kan habqamka ee oromada ee istawa socda ee lugeynaya imid sababa ilaa yaban bada lugeynaya dadkan u sheegaya laakiin dul Soomaali dad qabsanayaan oromo imid ka dawladda 4.5 milyan bay ku dhow yihiin diri daba jaar bay yihiin maxay u qabsan waayo aqli baad markaa loo baahan yahay inaad ka hadashaan ma wax aydan shaqaba kulaan baad ka hadlaysaa baarlamaanka Soomaali la maamul beeleed kuna hadlay aadan abiya doonay way maqleen waa oral way maqleen abiya doonaya la yidhi anu u fasaxayna boorka sayla wax ma wax qusay isba iyaga idinku sayax ma lihidina qofku sayax ma hadduu wax yahay sayax ma sayax ma lihidina international maxaad markaa sayaxi kartaa inku sheegi kartaa ummadda baad walaysaa markaa idinku ummadda walaysaa Ethiopiana xuduudda sayla ma imanayso boorka saylana ma imanayso shaqo kuma leh waayo dhaqaale ma haysto waxay ku sameysaa inflation baa ku dhacay oo waa baabaday wadoogtiina halka ay marayso Ethiopia marka ma jiro no point at all amba ujeedo ay seera u timaado
إثيوبيا بوكا جيبوتي استعمالها ونجس دوركا كم كونتينر بمالتي كبها جيبوتي أو تجي إثيوبيا 1000 وكو أنت ترينك وقاعدة ترينك أنا العقبة يكون بس بابورتا أنت قاعدة سكبر مركا سي بودكاست أو شقية كبر برا أو شقية وده ما كلام يحكي رسول دكتا مركا ما تجرى شورت تيج أي ترى هذا سير عن ما قلني أتكلم ده قلام أي صار إثيوبيا وهذا العقبة يسطور ده قلام يسطور إيه ده العقبة سر لعك تبانك سوق كان لهيدو إنفليشن كأي وصل ده الحين لاي سامي كسومال لان وكله إنفليشن بقى جرو إركا مراي إما كان العقبة يسوس سمعنا إياه مركا بدك هو دمان إياه نو ولا بقولك شين دولار وايستو كنت هم بقول صرفن دولار مركا هو إنفليشن إنفليشن كاسا دكتش ريمي كيتوبيا مركا ما أودان بابا خذوا كبريس كتجسوا ده السيرة بقولك إن وحمد وان دولار دي جيجا وحق أم بدي جيجا بدري دابا صدح دولار بقول تلاقي وياي وضادي واحد صدح يشوف صعنة بلا بيع يشوف صعنة مركا مارشانديزكو بيع مشترك صدع ما بيع مشترك ووح رغم هذا صدع ضاعت كقصة وين وهذا مركا مجر تبوينت اي ايتوبيا او ايمان ايسو السيرة او يوقع ده نسابة يراتي يعيدة كلاها اللي سبا هده عيد كلاها اللي سنة دولة صومالية اللي لابا جرت دولة صومالية اللي بجرت طولة قلاها اللي ايه عيد كلاها اللي ماي انهو اسا عاقل اهان واحد دمع سنة اللي هي اللي باتك انان كقايب قلو دورشة جيبوتي دورشة كقايب قلو او واحد بدن او كقلدن سيلة عن سحنو وحاربنا سيلة انان كدقنو سدح ورشدو ورشد دالحيس وددكو ايو دالحيس تقان قصير دو تدوبة قصير دو بيلي دي سيلة تدوبة اي لي دي سيلة وقصير دي هددكو يمادان والله سمعيو مراكيب انتدي سيدا وددكو كل حباشالان وكل حشايان وددكو دالحيسان واللغو هيسو قصير دي هاس وددكو دالحيسو تقان قال تصداد كاجبو تو جوت لو سمعي ميل ايو دالحيس يمادان أنباب بسات أكو يمدانه ودد سير عي جيبوتي لا يسكره ودل حيس النقط ودد كل شقة كهلان وقيران كون قف أورير سيرع هل كان شقة كهلان ونمال قلنا صمين وعرفنا أنا صمين ورشد سو صارتا ملح ده باش لا يراه أو دائما كأ دريدة أكون والله أدوك تين ملح ده ورشد لا ملح ده سو صارتا إن أنا كصمين سيرع هي ورشد كلون ودد كمجال ده شو قا صدا أبو شقة تجام on dadka investment ku sameeyna injection ku sameeyna dadka maal gelin ayaa rabaa si board kan iyo waxaan inay noqdaan museum magaalada la daawado gabigeed ba qurxino oo meel la daawado oo taariikhiya si dunida oo kale inay noqoto rabna sayla marka sayla Ethiopia imanaysa iyo Habashiba imanaysa ma jirto idama imanaysa laakiin waxa imanaya in la maal gasho oo si board kan la qurxiyo oo museum laga dhigo oo gasiirada haasi dib loo hagaajiyo oo warshad kaloon iyo warshad milix laga sameeyo taas loo baahan yahay sayla wataas oo wadada sayla iyo isku xidhan la yucadan laami laga dhigo halka sayla iyo toqoshi 4 kilometir u dhaxeeya 100 sano oo saayi Soomaaliland ay joogeen qoladan argisa ashuurta ka qaatay lacagta ka qaaday marka sayla Habashima ay maray sabay yaraatay wixii ka dhacay wadoqteen markii Habashidu kusoo dhisay sayla Ahmed Guray Ahmed Guray إذن كيسي نكي جرانكا كاها وحالو رانا يي إمي كدو قاربا إغدبا قفعي دونا وحالو رانا جري هلين جيدي آدم حسن جديد شبالو رانا جري نكاس وانكا دلي كريستوفر دقاما كريستوفر دقاما وانكا دلي أحمد قوري نكي دلي وير فلانا كدير دلي وير كريستوفر دقاما واحد علي فوستر دقاما نلو رانا جري أيا دالي مركا هلين نوو حانو سمينينا تاريخ أيا سيلا حوكا سمينينا هيلين جدي آدم حسن حسن آدم جديد شال الأورجيل آدم حسن جديد شال نكاس التاريخ بقول وجرن كي إذا ماذا أحمد جوري هو جامين يجيبوها هيلين بال الأورجيل هيلين جدي آدم حسن جديد شال كل تفرت الشبع على هلايا وتاريخ ما يسمون الجلد جونا مركا قصير ده صار ما إن انكسر منه ميرب ده الحيس ومركا ستاندر فور كاهين ولا نجي يسيلع أنا من عامد القرآن كان قلبت أن نجن جري شيخ كاري ماشي أنا عبد الحيس بنو تقنا حنا ملاينا يا إنه نلا الصعدي مدحون كريجين كالصومال لاني من كالصيلعي مركز أنت جمع ساسا أنا ملاينا يا وايو مربع حيبت لأن جايو اللي قلبت خميس تبدا لأن جين جري ما لين بيبدي عاردي ما تجمع بدا بري نكي جرنا يا سيلة أيام تجمع بدي واي مرنتها هو بإنجلسنتها مركز وين يعني عيال بهنا وين يعني
بدي بان كده بتجني وين سوي دارته وين القدر ده ما انت وين رتك تبي تكي اللي رايو ده مركا إنما هو وين سكوك أنا لك تاجري وكم ده عول من اللي رحضه ضاي حبنا عندنا علي دعاء أحمد شردون رجعين كاس تاجري أنا جا يوسف إيه بوين رتك تبع تايه دوم بان بهم مركا آد بانو بيع ابن وليبه مركا واحد نجس وصار إلا بدل ده إنما دي يا الكودن ولا صقر إنما دي وين هذا صقر أنا جا يسيل إبا ما هو كرنا يا من كرنا سوا ده قاعدة بدل نجس سوا ده وليبه كده شيء سوا ترك بالغو سوا قبته من اللي يدعو عنان شيخ إبراهيم أي ولا ليين ترى نارك إذا ما ده تبوت نكي إنه نولي هاي إنه التورك معي كل بين دم شيخ ما مقر وتبوت رجع عن شيخ ودن تبوت يا ملحقي هنا ترى نايو اسكو كسيل عنه ولا شيء وهو كرنا يا وها مرخاتي نخلي يدعو سيلع سيلعي وحقلو مخاتكي إن أنا أبايا نجا مجالة دا مرحكاها والله استويرك لها سيلعي با قرانا أو ياشي وقرانا يا نجا نشاق عي حاجي كامل وريركو سوكا لشوية وقدارها قوت كو أدن بولها مركا مرخاتو إي نقونا يعني مرخاتي بينالي مرقي سوفوريا بيناني مرخاتي سوفوريا سوالي وتراي أنجا مرخاتي يجب دهن رخيان كاها سيلعي با وقرانا يا وحان كاها الله مركا سيلع مال دار حيس بان كده جينا long term policy ga toban ka sano soo socda ama shan ta sano soo socota seeriya waxay noqonaysaa meel loo soo wada shaqo tago iyo doonayna inaan ka dhigo marka dadkan iska hadlaaya ee oral society ga ee reer miyiga waa la yiri abiya qaadanaya la yiri ethiopia saxaxanaysa la yiri hebel baale heshiya la yiri inta tir lama garanayo wariya yiri yaa idin ku yiri waxan yaa idin sheego yaa yiri مركه هو الدواء ديارك هو primitive society سومارد هو oral وحبها اللي يري من دام الفردي هو الشيء جاي بنتها هو الشيء جاي مركز يجو نصيف في الدنيا عد الله عد دونه يسا أم بإيطوبيا قبسنا يسا سومالي مجرو وايو إيطوبيا سومالي ده كاميرا وقيب وين كا أو دقارة كاميرا أو دولة ده كاميرا أو كل الك كاميرا مركز ده يلا كاميرا كم دوليس ونيك كوهيجا prime minister كوانين سومالي يدوي وبرلمانك يكون جيران إذا ماذا يكون جيران سراكيش يكون جيران مركا دول صوماليين بإيطوبيا كدو ليسا يقب سنيسو واحد جيران معه واحد لو واحد جيران معه هذا كاس مير ألا مير وكيم الدي مجيرو لكن هو يدران إيسا إيطوبيا إنا هشو دول أما باد يدو عيلاغا لكن صومالي دول أن لا يهيبان بحينا يا أما دول بان سينا يا رير كالي واحين إيه هيغان سينا يا مركا ننن إنحن إيه هاي سمس سينيس دول كيغان سينا يا ام بنن كلا كلا هذا دحنيا ايا كلا هذا ليس دول با سينا يا ونن حنيا حنيا بو ديستد او كلا هذا ليس مركا كون هرغيس جوغا ما بلد كال كان هرغيس جو الى ان سيلع كلا هذا لو واحد جرى ما وحا لا وا بلا وا درون وحا وغينيس برمك سوال هادو قال انا وا درو واي شقدو ما دولد ما عيد ما اعتراف سنه وحمد صحيح الكلام وحبك وانا كما قاري كران وحبك لما هو يدين كرو ضدك سيلع يكون له البورة أو بعشورة كقاعدن كريا أو هاي ستاني لاي مكود وادي قار كاي وادا الله هايست ضدك هم باي ماموران لكن مير كلي وحكا أود بدن خاتم استيد أو الأقوصة دي أو يونات نيش كو أقوصة دي أو سيح لما توحي سعيد الله أقبل أي خاتم أنا وحي كو قاعد قوشاس ويس وطان في قشني دول بهانت جابوي انتي ميشا كو دا نورد أدنا قار عدي مورد انتي باق عمايس ودا هايست قوشنا تاسع كينسا dadku markay gacmaha istaan ba meel lagu gaari karaya oo wax la noqon karaya laakiin dadku waa kala socda waxa ma noqdan taa waa inay ogaataan adbaan idin salaamayaa meel ka soo duurida joogtaan ba